بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے حدیث موضوع کسوف الشمس و خسوف القمر بابتا انت، بمعنی کہ مئے مرچیگی موضوع روچگر و ماہگر بابتا انت۔ تو ما وتی مرچی موضوع تہا اشانی چندے احکام و لہتے آداب انشاءاللہ بیان کنیں شمئے خدمتا۔ اولی ہمشی کہ انسان بزانت کہ اے دوئیں، بمعنی کہ روچگر و ماہگر، اے اللہ سبحانہ و تعالی نشانیاں چہ لہتے نشانی انت۔ انچو کہ صحیح بخاری حدیث انت، حضرت ابی بکرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ان الشمس والقمر آیتان من آیات اللہ لا ينكسفان لموت احد ولكن الله تعالى يخوف بها عباده۔ تو اے حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے چیز ارشاد فرمائنت کہ روچگر و ماہگر اللہ سبحانہ و تعالی نشانیاں چہ لہتے نشانی انت، دو نشانی انت، آیتان من آیات اللہ۔ پرچا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے جملہ ارشاد فرمائنت؟ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا وہدی کہ روچگر بیتگا، ہمے روچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم لخت جگر حضرت ابراہیم رضی اللہ عنہ، معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چک حضرت ابراہیم رضی اللہ عنہ وفات بیتگا۔ تو صحابہ کرام وہدی کہ دی رضوان اللہ علیہم اجمعین کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چکا وفات کتا ابراہیم رضی اللہ عنہ، تو آ روچا وہدی کہ روچگر بی، تو صحابہ کرام ہمے چیز سمجھے کہ اے روچگر سبب ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گونڈوا وفات کتا رضی اللہ عنہ۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے چیزے سرپدی داتا اور ہمے چیزی گوشتا کہ آیانی اے وہم چنانچہ ختم بہ بی، آیانی اے غلط فہمی چنانچہ ہلاس بہ بی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے روچگر و ماہگر اے اللہ نشانیاں چہ لہتی نشانی انت۔ اے کسی مرگا ظاہر نہ باں، بلکہ مستریں سبب چی ایں؟ اے چی واسطہ ظاہر بنت؟ چی واسطہ اللہ سبحانہ و تعالی اے نشانیاں وتی بندہاں پیش داری؟ ولكن الله تعالى يخوف بها عباده۔ تو سبب ہمشیں، اللہ سبحانہ و تعالی وتی بندہاں ترسینی تاکہ اللہ نیمگا رجوع بکنا، اللہ بارگاہ توبہ و استغفار بکنا، گناہاں یل بدیاں۔ تو اے نشانیانی ظاہر بیگ اشی مستریں سبب ہمشیں۔ بلے افسوس انت، وہدے کہ مرچاں اے وڑیں نشانی اللہ سبحانہ و تعالی ظاہر بنت، بدل کہ انسان اللہ سبحانہ و تعالی بارگاہ چہ دعا بلوٹی، اللہ سبحانہ و تعالی بارگاہ توبہ و استغفار بکنت، انسان اے چیزانی ہچ ہوشا نہ انت۔ اے چیزی دروت پشتا دور داتگاں۔ اے نشانی، اے اللہ آیات، انسان تو خالی مرچی بسوچ کہ اے روح زمین نے مرچی نظام بدلی بیتگ۔ اے ماہگر وہدے کہ بی یا کہ نہ روچگر بی، بزاں کہ نظام بدلی اے مرچی اے دنیا اے۔ لیکن افسوس ہے کہ مردم اے چیزا چہ غافل انت۔ حتی کہ بعضی روایتاں تہا کہ حدیث تہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کہ روچگر بیتا، تو بعضی روایتاں تہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کان یجر رداءه، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ترس لرزا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشت کہ بیت کن کہ نی قیامت قائم بی بی، بلے ہو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے نشانی وہدے کہ دیتگا تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ خوف و خشیت اختیار کو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں چیز سمجھے کہ اے نشانی مطلب ہمشی کہ نی قیامت قائم بی۔ نی بیا اے زمانہ بچار، وہدے کہ اے نشانی اللہ سبحانہ تعالی ظاہر بنت، انسان کجام حالایاں، واللہ المستعان۔ تو باید انت کہ انسان چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت چی عبرت حاصل بکن اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت چی سرپدی حاصل بکن، سبق حاصل بکن۔ تو گپ شاہد ہمشیں کہ روچگر و ماہگر اللہ سبحانہ و تعالی نشانیاں چی دو نشانی انت۔ وہدے کہ اے ظاہر بیتا تو لہتے اشانی آداب استاں، چندی احکام استاں، اشاں بایدیں مسلمان بزاننت۔ اور اولی ہمشیں وہدے کہ اے نشانی اللہ سبحانہ تعالی ظاہر بیتا، انسان باید انت یک نمازی واننت، گوشنتی صلاة الکسوف، روچگر یا کہ نہ ماہگر نمازا واننت۔ و ہمے وڑا انسان گو کثرت گوما اللہ سبحانہ تعالی ذکرا کنت، نمازا چی پیسرتر، نمازا چی رند۔ و ہمے وڑا انسان اشاں کہ من نی ذکر کنگا ایں، درو صحیح بخاری تہا ذکر بیتگاں۔ چنانچہ بازا مناسب نہ ایں کہ ما یک یک حدیث بوانیں تو ای تشریح بکنیں، لیکن اے درستیں آداب ما شمارا گوشگایاں، درستیں احکام شمارا گوشگایاں، اے درستانی ذکر صحیح بخاری تہا بیتا، صحیح بخاری حدیثانی تہا اے درستانی ذکر بیتگ۔ تو سیمی ہمشیں کہ انسان اللہ چی سبحانہ و تعالی چی پناہ لوٹیت چہ عذاب قبرا، معنی کہ گوشی، اللہم انی اعوذ بک من عذاب القبر، یقیناً رب العالمین چہ تو پناہ لوٹاں چہ عذاب قبرا چی۔ اور چارمی ہمشیں کہ انسان اللہ بارگاہ گیشا چی گیش دعا لوٹی کہ یا رب العالمین، اے نشانی تو اللہ سبحانہ و تعالی ظاہر کتگا، یا رب کریم، یا اللہ پدا ہما وہدگی نظاما بیار، یا رب کریم سبحانک و تعالی، تی بارگاہ چی یا رب العالمین ما ہمے دعا لوٹنت، اے دنیا نظام پدا ہما وہدگیں و پیسرگیں نظام بہ بیت۔ معنی کہ یا رب العالمین، اے نشانی تو ظاہر کتگاں، یا رب العالمین، اے نشانی چست بکن۔ و پنچمی ہمشیں کہ انسان اللہ مزنیا بیان کنت، گوشی، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، گو کثرت گوما، بے تعدادا۔ و ششمی ہمشیں کہ انسان اللہ بارگاہ استغفار و توبہ لوٹیت، استغفار و توبہ کنت۔ بلے ہو، حدیثان تہا اتکا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے چیزے ترغیب داتگ۔ ہر یک انسانی دنیا تہا خطا کاریں۔ کل بنی آدم خطاء، ہر یک بنی آدمے اے دنیا تہا خطا کاریں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بہترین خطا کار ہمائیں کہ اللہ بارگاہ توبہ لوٹاں، اللہ بارگاہ توبہ و استغفار کننت۔ لہذا ہر یک انسانے گیشا چہ گیش اللہ بارگاہ استغفار بلوٹی، گیشا چہ گیش توبہ بکنت، یا رب العالمین، مرا وتی گناہانی اعتراف انت، یا اللہ تو مزن مہربان ئے پروردگار، یا اللہ مئے گناہاں ببخش، یا اللہ گوما کوتاہی و سستی بیگا انت، یا اللہ گوما گناہ بیگا انت، یا رب العالمین تو مزن مہربان ئے، تو مزن بخشوک ئے، یا رب العالمین مئے گناہاں ببخش۔ ہمے وڑا انسان اللہ بارگاہ توبہ و استغفار دعا لوٹیت۔ اور ہفتمی ہمشیں الصدقہ، انسان اللہ سبحانہ و تعالی راہا صدقہ و خیرات ہرچ کنت، غریب و مسکینانی حیالداری بکن، باید اے روچ تہا گیشا چہ گیش اہتمام بہ بی۔ آدگہ روچان تہا انسان اہتمام کنت، لیکن اے روچ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم مزن ترغیب داتگ۔ چونکہ مئے گوشتگ حدیث درو صحیح بخاری تہا، معنی کہ انسان اے روچ تہا اللہ راہا ہر چیزے انسان تی گوما بی تو ہرچی کن اللہ راہا سبحانہ و تعالی گا۔ اور ہشتمی ہمشیں کہ انسان غلام آزاد بکنت۔ بلے ہو صحیح بخاری تہا اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے چیزے ہم ترغیب داتگ۔ وہدے کہ روچگر بیتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے چیزے ترغیب داتگا کہ انسان اے روچ تہا بایدیں کہ غلام آزاد بکنا۔ چنانچہ انگا مئے زمانگا غلام نیستیں، لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے چیزے ترغیب داتگ علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا نہمی و آخری ہمشیں وہدے کہ امام نماز وانیت، ہمے روچگر و مہگر نماز وہدے کہ وانی، نماز چی بعد مردمانا ہما کہ مقتدی بیتگاں آیاں وعظ و نصیحت کنت۔ بلے ہو آیاں وعظ و نصیحت کنت، آیاں چہ اللہ سبحانہ و تعالی چہ ترسینی، بندے کہ انسان تو اللہ سبحانہ و تعالی خوف و خشیت اختیار بکن۔ اے اللہ سبحانہ و تعالی ترا آیت چی واسطہ پیش داشتا؟ چی واسطہ اللہ اے نشانی ظاہر کتا؟ تاکہ تو اللہ چہ بترسے، تاکہ تو اللہ خوف و خشیت اختیار بکنے، تاکہ تو اللہ بارگاہ رجوع بکنے، تاکہ تو اللہ سبحانہ و تعالی بارگاہ توبہ و استغفار بلوٹے۔ تو بہرحال اے چندے احکام اور آداب تا روچگر و مہگر متعلقہ، باید انت کہ ما اشانا شری سرا بزانن تو اشان سرا عمل بکنیں۔ بلے ہو، اشانی خالی گوش دارگ نہ انت، اشانی سرا عمل ہم باید انسان بکنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔